ئافغانىستانمۇ خىتاي بىلەن يېقىن بولغان بىر دۆلەت. چۈنكى ئافغانىستانلىقلارنىڭكى كوللېكتىپ ئېسىدە، ئافغانىستانلىقلارنىڭكى تارىخىي ئاڭلىرىدا، ئەڭلىرىدە خىتاي بىر دوست، بىر دۆلەت دەپ كۆرىدۇ. چۈنكى مەيلى بۈيۈك ئىسكەندەر بولسۇن، مەيلى ئۇنىڭدىن كېيىنكى ئىنگلىزلەر بولسۇن، رۇس بولسۇن، سوۋېتلار ئىتتىپاقى بولسۇن، بۈگۈنكى ئامېرىكا بولسۇن، بۇلار ھەر دەۋردىكى چوڭ دۆلەتلەر ھەممىسى ئافغانىستاننىڭكى دۈشمىنى. يالغۇزلا خىتاي تارىختا بىزنى ئىشغال قىلماپتىكەن. شۇنىڭغا خىتاي بىزنىڭكى دوستىمىز. بۇنى مەيلى تۈركىيەنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىكى بەزى يىغىنلارغا، ئافغانىستان بىلەن مۇناسىۋەتلىك يىغىن. بىلىسىلەر، بۇ تۈركىيە پاكىستان ۋە ئافغانىستان بىلەن بىرلىكتە ئۈچلۈك يىغىننى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭغا كۆپ ئەھمىيەت بېرىۋاتىدۇ. تۈركىيەنىڭكى ئىلىم ئادەملىرىنى كۆپىنچە مۇشۇ يىغىنلارغا چاقىرىپ، ئەقىل پىكىر بېرىشقا تەكلىپ قىلىۋاتىدۇ. مۇشۇنداق يىغىنلاردا ۋە يا بىزنىڭكى ئىستراتېگىيە چۈشەنچە ئىنستىتۇتىدىمۇ كەلگەن ئافغانىستاننىڭكى بۈيۈك ئەلچىسى بولسۇن، مەيلى قالغان تۈركىيەدە ئوقۇۋاتقان دوكتورا ۋە يا ماستېر سەۋىيەدىكى ئافغانىستانلىق ئوقۇغۇچىلار بولسۇن، ھېچبىرسى خىتاينىڭ بىر دۈشمەن يادا دۈشمەن بولمىسىمۇ يات بىر كىشى دەپ كۆرمەيدۇ. ئۇنى ھەپ دوست دەپ كۆرىدىكەن. شۇڭلاشقا، ئەگەردە 2014نىڭكى ئاخىرلىرىدا ناتو ۋە ئامېرىكا قوشۇنلىرى بۇ ئافغانىستاندىن كەينىگە چېكىلىپ، ئارمىيەسىنى ئېلىپ ماڭغاندىن كېيىن، بۇ يەردە كۆپ نەرسە ئۆزگىرىدۇ. ۋە بۇ يەردىكى بىر بوشلۇققا چوقۇم باشقا كۈچلەر چوقۇم يېقىنلىشىدۇ. بۇنىڭ بىر تانىسى خىتاي. چۈنكى خىتاي بۇ يەردە نۇرغۇن مەنپەئەتى بار. بىرىنچىسى خەۋپسىزلىك، يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن بىرلىكتە خەۋپسىزلىك. ئىككىنچى ئىش بۇ يەردە مادەن، يەنى نادىر تېپىلغان مادەنلەر ۋە خىتاينىڭكى تەرەققىياتىگە ناھايىتى ئەھمىيەتلىك بولغان مادەنلەرگە ئېھتىياجى بار. بۇ ئېھتىياجىنى قوغداپ قېلىش. ئۈچىنچىسى، ژېئوپولىتىك جەھەتتە بۇ ئافغانىستان مەركەزلىك بۇ رايونلارنىڭ ئىستىقرارىنى ساقلاش، قوغداش. چۈنكى بۇ ساقلانمىغان ۋاقتىدا ۋە ئۆزىنىڭ تەسىرى بولمىغان ۋاقتىدا ئامېرىكىدەك، رۇستەك، ھىندىستاندەك باشقا كۈچلەر كىرىۋالغان تەقدىردە خىتايغىمۇ بىر بېسىم پەيدا بولىدۇ. بۇنداق بىر ئەھۋالدا ئافغانىستان ۋە خىتاينىڭكى مۇناسىۋىتىمۇ يېقىنلىشىشنى تەخمىن قىلالايمىز. ئەمما بۇ خىل يېقىنلىشىش ئۇزۇن مۇددەتلىك ئەمەس. ۋاقتىنچە بىر يېقىنلىشىش. چۈنكى ئافغانىستاننى يالغۇزلا خىتايغا تەسلىم قىلمايدۇ باشقا كۈچلەر. مانداق بىر ئەھۋال بار. ھە، مانداق ئەھۋال بولۇپ قالسىچۇ، مىسالغا ئامېرىكا ۋە خىتاي ئوتتۇرا ئاسىيادا ھەمكارلىق قىلىدىغان بولۇپ قالسىچۇ، ئۇ ۋاقتىدا باشقىچە بولىدۇ. ئەمما خىتاي رۇسىيەنى تاشلاپ قويۇپ، ئامېرىكا بىلەن بۇنى قىلىپ كېتەلمەيدۇ. سۈرىيە مەسىلىسىندە بۇنى ئوچۇقلا كۆردۇق. سۈرىيە مەسىلىسىندە خىتاينىڭكى جىق بىر مەنپەئەتى يوقتى. ئەمما رۇسىيەنى قوللايمەن دەپ چىڭ تۇرۇۋالدى. شۇنداقلا خىتاي ئەرەب دۆلەتلەردە مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى ئارىسىندىكى ئوبرازى بۇزۇلۇپ كەتتى. ھالبۇكى، تارىختىن بېرى ئەرەبلەرنىڭ، بولۇپمۇ ئوتتۇرا شەرق خەلقلەرنىڭكى كوللېكتىپ ئېڭىدە خىتاي ھەر زامان بىر دوست بوپتىكەن. پۈتۈن ئەسەرلىرىگە قاراڭلار، ئەڭ ئېسىل خىتايلار، ئەڭ چىرايلىق خىتايلار، ئەڭ تىرىشچان خىتايلار، ئەڭ چىرايلىق سىزىپ يازغان خىتايلار، مۇسۇلمانلارغا ئەڭ كۆپ كۆڭۈل بۆلگەن خىتايلار دەپ. بۇ گەپلەرنى 11-ئەسىردىن 15-ئەسىرگىچە بولغان تارىخىي مەنبەلەردە يېزىقلىق ئوچۇقلا. شۇنىڭغا خىتايغا بولغان بىر نېمە، كۆز قارىشى ناھايىتى مۇسبەت. ئەمما خىتاي رۇسىيەنى قوللايمەن دەپ بۇ دۆلەتلەرنىڭكى كۆزىدە بىر باشقا بىر دۆلەتكە ئايلاندى. يەنى يامان زىيان تارتتى. دېمەككى، خىتاينىڭكى ھازىرقى ۋاقتىنچە سىياسىتى يەنە رۇسنى قوغداش ۋە قوللاش سىياسىتىنى ئېلىپ بارىدۇ. شۇنىڭغا ئامېرىكا بىلەن ئوتتۇرا ئاسىيادا بۇنداق بىر ھەمكارلىقنى قىلالمايدۇ دەپ ئويلايمەن. ئەمدى تۈركىيەنىڭكى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ قىزىقىشىغا كېلەيلى. بۇ رەسىمدە كۆرگەندەك، تۈركىيەدە مەيلى مەتبۇئات بولسۇن، مەيلى باش مىنىستىرنىڭكى باشقا رۇسىيە زىيارىتىدە بولسۇن ۋە يۈكسەك سەۋىيەدىكى بەزى ئۇچرىشىشلاردا بولسۇن، بۇ گەپلەرنى بىر قانچە قېتىم تەكىتلىگەن. ئەمما بۇ پروگرامدىكى گېپى تۈركىيەدە ناھايىتى غۇلغۇلا قازاندۇردى. بۇنىڭ سەۋەبى باش مىنىستىرنىڭكى ئىشلەتكەن بىر جۈملىسىدىن قايناقلىنىدۇ. يەنى، ياۋروپا بىرلىكىگە كىرمىسەكمۇ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بار دېگەندەك گەپنى قىلغان گەپ. بۇ خىل گەپ تەبىئىي تۈركىيەدە پەك نېمە، قوبۇل قىلالمايدىغان بىر گەپ. بۇ تالاش تارتىشنى زاتەن سىلەرمۇ تۈركىيەدە كۆردۈڭلار بۇنى. ئەمما باش مىنىستىرنىڭكى دېگەن گەپ، بۇ گەپنى دېگەن ۋاقتىدىكى بەزى تارىخىي ئارقا پىلان بىلەن بەزى ئاشۇ گەپنى دەۋاتقان ۋاقتىدىكى كونتېكستكە دىققەت قىلىش لازىم. چۈنكى باش مىنىستىرنىڭكى مەقسىتى ياۋروپا بىرلىكى ۋە غەرب دۆلەتلەرگە بىر پوپوزلۇق قىلىش، بىر سىتەم، يەنى بىر رېئاكسىيون. ئۇ مىسالنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا بەردى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنى ئالدى. ۋە دىققەت قىلدىڭلار بەلكى، ئۇنىڭدىن كېيىن غەرب دۆلەتلەرنىڭكى مەتبۇئاتلىرىدىمۇ بۇ جىق يېزىلدى. شۇنىڭ بىلەن دەرھال ھوللاندا، فرانسىيە ۋە گېرمانىيە PKKغا قارشى ھەممەن بەزى ئوپېراتسىيونلارنى باشلىدى. ئۇنىڭدىن كېيىن فرانسىيە قوپۇپ، ئۇنداق بولسا مۇشۇ ياۋروپا بىرلىكىگە كىرىدىغان بەزى ماددىلار بار، ئۇلارنى بىر مۇزاكىرە قىلايلى دەپ دېيىشكە باشلىدى. شۇنداقلا باش مىنىستىر پۇتىننىڭ كۆڭلىنىمۇ ئالغان بولدى. شۇنداقلا خىتايغىمۇ بىر ئۇچۇر بەردى، باق، مەن سېنىڭ بىلەن يېقىن. يەنى باش مىنىستىر شۇنداق ئۇستىلىق بىلەن بىر تاكتىكا ئوينىدى. باش مىنىستىر شۇنى بىلىدىكى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى قانداق بىر تەشكىلات، ياۋروپا بىرلىكى تەشكىلاتى قانداق بىر تەشكىلاتنى ياخشى بىلىدۇ. بەلكى بىز ھەممىمىزدىن ياخشى بىلىدۇ. شۇنىڭغا مانى تاشلاپ ئانىڭ كېتىمەن دېمەيدۇ. باشقا بىرسى دېگەن بولسا بەلكى ئىشىنەمىز، ئەمما بۇ باش مىنىستىر ئۇنداق دېيىشى بىراز تەستەك تۇرىدۇ. ئەۋەت، بىز داۋام قىلايلى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ قىزىقىشى تۈركىيەنىڭ 2005تە باشلىغان بۇ ھۆكۈمەت بىلەن. 2005نىڭ 1-ئايدا باش مىنىستىر رۇسىيەگە بېرىپ، باش مىنىستىر پۇتىن بىلەن كۆرۈشۈپ ۋە ئۆزىنىڭكى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ كىرىشىنىڭ ئارزۇسىنى سۆزلەيدۇ. 2-ئايدا بولسا ئاشۇ ۋاقىتتىكى تاشقى مىنىستىرى ئابدۇللا گۈل، شۇنداقلا مۇئاۋىن باش مىنىستىرى ئىدى. ئۇ بېرىپ خىتايدا ۋېن جياباۋ بىلەن، خىتاي باش مىنىستىرى ۋېن جياباۋ بىلەن كۆرۈشكەن ۋاقتىدىمۇ ئوخشاش تەلەپنى ئوتتۇرىغا قويدى. پەقەت ئوخشاش ۋاقتىدا مۇراجىئەت قىلغان ئىراننى قوبۇل قىلغان گەپ، كۆزەتكۈچى ستاتۇسى بىلەن، ئەمما تۈركىيەنى قوبۇل قىلماپتۇ. مۇخبىرلار سورايدۇ، تۈركىيەنى نېمىشقا قوبۇل قىلمىدىڭلار؟ چۈنكى تۈركىيە يېزىق مۇراجىئەت بىلەن قىلمىدى، ئېغىزدا دەپ قويغان بىر گەپ دېمىدى-دە، قەغەزدە يېزىش لازىم. مەنچە بەلكى تۈركىيە قەغەز بىلەنمۇ يازغاندۇ شۇ ۋاقىتلاردا. ئەمما تۈركىيەنى قوبۇل قىلمىدى. ھەتتا ئابدۇللا گۈل خىتاي زىيارىتى ۋاقتىدا شۇ ۋاقتىدىكى مىنىستىرى بو شىلەي، بەلكى بو شىلەينى بىلىسىلەر، بۇ دا نېمىگە، پولىتبيۇرو ئەزاسى بولالمىدى. چۇڭچىڭ شەھىرىنىڭكى كوممۇنىست پارتىيىنىڭ گېنېرال سېكرېتارى ئىدى. يولسىزلىق، ئۇ بۇ چىرىكلىك مەسىلىسى بار ئىدى. بو شىلەي شۇ ۋاقىت تىجارەت مىنىستىرى ئىدى. ئابدۇللا گۈلدىن سورايدۇ، بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرسەڭلار، ياۋروپا بىرلىكى قانداق بولىدۇ دېسە، ئۇ يەردىمۇ ئەزا، بىز مۇ يەردىمۇ ئەزا، بىز دېگەن كۆپ تەرەپلىك سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىمىز، تاشقى سىياسەت ئېلىپ بېرىۋاتىمىز دېسە، ئاۋۇ بو شىلەي دەيدۇ، خىتايچىدا بىر ماقال تەمسىل بار. بىر ئادەم ئىككى قولۋاققا پۇتىنى سۇنالمايدۇ، پۇتىنى دەسسىيەلمەيدۇ دەيدۇ. يەنى ئۇ مانا شۇ. ھەم بۇنىڭغا ھەم ئۇنىڭغا قىلساڭ يەنى بولمايدۇ، بىرسىدە تۇرسا دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ كېيىنكى مۇشۇ ئەبەي دەپ ئۆتكەن ئەردوغاننىڭكى ياۋروپا بىرلىكى ئالمىسا، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بارغۇ دېگەن ۋاقتىدىمۇ، ئامېرىكىدىمۇ ئاشۇنداق بىر ھەيرانلىق بىلەن قاراپ قاپتۇ. مىسالغا، ئاقساراينىڭكى سۆزچىسى ۋىكتورىيا نيۇلاند دېگەن ئايال كىشى سورىغان سوئالغىمۇ ھەيران قالغان گەپ. بۇ تۈركىيە ھەم شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا، ھەم ياۋروپا بىرلىكىدە، بۇ قانداق بولىدۇ؟ دەپ مۇخبىرلاردىن سوراۋاتىدۇ. يەنى پۈتۈن ئادەم ھەيران قالىدىغان بىر ئەھۋال. ئەمما تۈركىيە بۇنى قىلىۋاتىدۇ. ئەمدى تۈركىيەنىڭكى مۇراجىئىتى قاچان ھەل بولدى دېگەن ۋاقتىدا، غەرب مەتبۇئاتقا قارىغان ۋاقتىدا، 2011نىڭكى نىسان، 4-ئايى، رۇس مەنبەلەرگە قارايدىغان بولساق، 2011، 10-ئاينىڭ 21ى. ئىككى چىسلا بار. مەيلى قانداقلا بولمىسا، 2011نىڭ ئاخىرلىرىدا تۈركىيەنىڭ مۇشۇ دىيالوگ شېرىكى ستاتۇسى بىلەن ئالىدىغانلىقىنى تەشكىلاتنىڭ ئىچىدە مۇزاكىرە قىلىپ قارار ئاپتۇ. بۇ ناھايىتى تۆۋەن دەرىجىلىك بىر ستاتۇ بۇ. يەنى تۈركىيە ئۇ تەشكىلاتتا سۆز ھەققى بولمىغاندەك، تەۋسىيە ھەققى بار، سۆز ھەققى يوق. ئۇنىڭدىن كېيىن قارار بېرىش ھەققى يوق. ھېچ تۈزۈكرەك بىر ھەققى يوق. ئەمما تۈركىيە ھازىر ئىچىگە، مەركەزگە كېلەلمىسەكمۇ، چېتىدە بولسىمۇ، ئۇ يەرگە ئۇلاشقان بولدى. يەنى ئەجەۋىت ھۆكۈمىتىدىن ئېتىبارەن، يەنى 1999دىن ئېتىبارەن 2011غىچە تۈركىيەنىڭكى 10 نەچچە يىللىق تىرىشچانلىقى بىلەن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ دىيالوگ شېرىكىگە ئېرىشكەن بولدى ئەمدى. ۋە شۇنداقلا 2012دىكى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى لىدەرلەر يىغىنىدا بۇنىدىمۇ ئېلان قىلغان بولدى ۋە تۈركىيەمۇ بىر ئەزاسىنى، تاشقى مىنىستىرلىقتا ئىشلەيدىغان بىر مەمۇرنىمۇ ئەۋەتكەن بولدى ۋە مۇستەشار سەۋىيەدە قېتىلغان بولدى. ھازىر ئەمدى سورايمىزدا، نېمە ئۈچۈن كىردى بۇ؟ تۈركىيە نېمە ئۈچۈن ئۇ يەرگە كىرىدۇ دېگەن. ئەبەدە ئۆتكەندەك، بۇ چوڭ بىر تەشكىلات. ئەبە، ئاشۇ ھېلىقى تۆت بەتلىك كۆرسەتتىمغۇ؟ ئاشۇنى ئوقۇپ چىقىدىغان بولسا، ھەر قانداق ئادەم دەيدۇ، بۇ دۇنيانىڭ ئەڭ چوڭ تەشكىلاتىكەن، بۇ يەرگە كىرمىسەك بولمايدىكەن دېگۈدەك بىر ئەھۋال بار. ئەمما بولمايدىغانلىقىنىمۇ خەلقئارا، رايون ۋە تەشكىلات ئۈچ سەۋىيەدە ئۇنى چۈشەندۈردۈم. بولمايدىغانلىقىنىمۇ، يەنى تەسىرلىك بىر تەشكىلات بولمىغانلىقىنى، كۆرۈنگەندەك ئەمەس. تۈركىيەدە بىر گەپ بارغۇ، ھېلىقى، ھەممە نېمە كۆرۈنگەندەك ئەمەس دېگەندەك. شۇنىڭغا ئەزا بولۇشىنى خالايدۇ. ئەمما بۈگۈنكى تۈركىيە نېمە ئۈچۈن بۇنى بەك ئارزۇلايدۇ دېگەن ۋاقتىدا، بىرىنچى سەۋەبى تۈركىيەنىڭكى تاشقى سىياسىتىنىڭكى ئىستراتېگىيىسى بىلەن مۇناسىۋەتلىك. تۈركىيە ھازىر ئۈچ سەۋىيەدە تاشقى سىياسىتىنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بىرىنچى سەۋىيە ئىككىلى دەۋلەت مۇناسىۋىتىنى يېقىن قىلىش. مىسالغا، رۇسىيەدەك دەۋلەتلەر بىلەن تېخىمۇ يېقىن مۇناسىۋەتلەرنى قۇرۇش. بۇ بىرىنچى سەۋىيە. ئىككىنچى سەۋىيە بولسۇن، رايون بولسا، رايون خاراكتېرلىك تەشكىلاتلارغا ئەزا بولۇش. بولۇپمۇ تۈركىيەنىڭكى ئەتراپىدىكى دەۋلەت، نېمە، تەشكىلاتلارغا ئەزا بولۇش. ئۈچىنچى سەۋىيەدە بولسا، خەلقئارا سەۋىيەدىكى جاھانگىر دەۋلەتلەر بىلەن مۇناسىۋەتنى تېخىمۇ ياخشى قىلىش. بۇ ئۈچ سەۋىيەدە دىپلوماتىيەنى ئېلىپ بارغاچقا، ئېلىپ بېرىپ، تۈركىيەنىڭكى خەلقئارادىكى ئېتىبارىنى، ئوبرازىنى كۈچلەندۈرۈپ، تۈزىتىپ ۋە شۇنداقلا تۈركىيەنىڭكى ئىقتىسادىي كۈچلىنىشىگە ۋە رايوندا ئۆزىنىڭكى ساھىب بولغان بۇ رايوندا تەسىرلىك بىر دەۋلەت ھالىغا كېلىشىنىڭ كويىدا. شۇنىڭغا بۇنداق بىر ئەھۋالدا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا بولۇش بۇ سىياسەتنىڭكى، تاشقى ئىستراتېگىيەنىڭ بىر تەركىبىدە ھەمدە بىر پارچىسى. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدەك بىر، ھەمەن ئۆتەپ كېتىپ بارىمەن ئالدىراپ. تۈركىيەنىڭكى، تۈركىيە ئەگەردە يۈكسەلىمەن دەيدىغان بولسا، تۈركىيەنى بەسلەيدىغان، كۈچلەندۈرىدىغان، ئوزۇق بېرىدىغان تۆت رايون بار. ۋە بۇ تۆت رايون ئەڭ ئىستىقرارسىز، ھەر زامان چاتاق چىقىدىغان رايون. بۇ بولسا بالكان، ئوتتۇرا شەرق، كاۋكاسىيە، ئورتا ئاسىيا. بۇ ئوتتۇرا ئاسىيا، بۇ تۈركىيەنىڭ تۆت تەرەپتىكى بۇ دۆلەتلەر تۈركىيەنى يا كۈچلەندۈرىدۇ، يادا ئاجىزلاشتۇرىدۇ. بۇ رايوندا ھەر قانداق بىر چاتاق چىقسا، تۈركىيەگە مەنپىي جەھەتتە تەسىر يەتكۈزىدۇ. ئەگەر بۇ رايونلار ئەگەردە تىنچلىق بولسا، ئىستىقرارلىق بولسا، تۈركىيە ئۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا كۈچلىنەلەيدۇ. شۇنىڭغا تۈركىيەگە ئوزۇق بېرىدىغان، تۈركىيەنى بەسلەيدىغان بىر رايونلار. شۇنىڭغا تۈركىيە بۇنداق رايونلاردىن يىراق تۇرۇش مۇمكىنىيىتى يوق، چۈنكى ئوتتۇرا ئاسىيا رۇس ۋە خىتايلارنىڭكى مۇھاسىرە ئاستىدا. قورشالغان. باشقا بىر كەلىمە دېمەكچىدىم، مۇنداق ئويلاپ باقسام بولمايدىكەن. ھە؟ تۈركچىدە بولىدۇ. Kucağına düşmüş. ئۇيغۇرچىدا باشقىچە بىر مەنا چىقىپ قالمىسۇن دەپ دېمەيلى دېدۇق ئانا. ھازىرقى تۈركىيەنىڭكى تاشقى سىياسىتى، بولۇپمۇ رايون خاراكتېرلىك تاشقى سىياسىتى غەرب دۆلەتلەر بىلەن ماسلىشمايۋاتىدۇ. شۇنىڭ سۈرىيە مەسىلىسىندىمۇ غەرب دۆلەتلەرنىڭ چاتىقى بولمايۋاتىدۇ. تۈركىيەنىڭكى رايوندىكى بۇ خىل ئەھۋاللار، يەنى تەسلىكلەر، قىيىنچىلىقلار تۈركىيەنى ئاجىزلاشتۇرىدۇ. بۇنداق بىر پەيتتە تۈركىيە رۇستەك، خىتايدەك دۇنيادا بىلىنگەن، تونۇلغان دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى يېقىن قىلىشمۇ بىر ئىستراتېگىيە جەھەتتە، بىر تاكتىك، پاردون، تاكتىك جەھەتتە بىر ئەھمىيىتى بار. بۇمۇ بىر مۇھىم بىر سەۋەب. يەنە بىر سەۋەب، ئەبەي تەكىتلىدىم. يەنى غەرب دۆلەتلەرگە قارشى پوپوز قىلىدىغان ۋاقتىدا قولىدىكى بىر ئىستراتېگىيە ئەسۋاب، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بار دېگەندەك قىلىۋاتىدۇ. مۇشۇ سەۋەب بىلەن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى ھازىرچە مۇشۇ. ئەمدى كەلگۈسىندە قانداق بولىدۇ، بۇنى بىلمەيمىز. تاشقى مىنىستىردىكىلەر ئاساسەن مۇشۇ ئەتراپتا تەكىتلەۋاتىدۇ بۇنى. ئەمما بۇ ھېلىقى تۈركىيەنىڭ مەتبۇئاتلىرىدا بەك كۆرۈنمىگەن بىر ئەھۋال. چۈنكى مەتبۇئات ئىلە تەتقىقاتنىڭ ئارىسىدا پەرق بار. بىراز پەرقلىق بولىدۇ. ئەمدى كېلەيلى، تۈركىيە ئەگەردە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا دىيالوگ شېرىكى ئەمەس، ئەگەردە ئەزا بولۇپ قالغان تەقدىردە نېمە بولىدۇ دېگەن ۋاقتىدا، ھە، پاردون، ئۇنى كېيىن دەيمەنغۇ، تېخى نېمىنى دەيلى. تۈركىيەنى نېمە ئۈچۈن خالىمايدۇ؟ خىتاي ھۆكۈمىتى نېمە ئۈچۈن تۈركىيەنى خالىمايدۇ دېگەن ۋاقتىدا، بۇنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بار. بىرىنچىسى، تۈركىيە ناتونىڭ ئەزاسى. ئىككىنچىسى، ياۋروپا بىرلىكىنىڭ نامزاتى، ئەزانىڭكى نامزات. ھە، كاندىدات. سەن ئۇنىڭغا ھەم بۇنىڭغا قانداق بولىدۇ دەپ خىتاي ئۇنىمۇ تۈزۈكرەك كۆرمەيدۇ. بۇ يەردە بىر پارانتېز ئاچاي. ياۋروپا ۋە بەزى غەرب دۆلەتلەردىن باشقا، تۈركىيەنىڭكى ياۋروپا بىرلىكىگە كىرىشى بىلەن قىزىقىدۇ. ئۇنىڭدىن باشقا دۆلەتلەر تۈركىيەنىڭكى ياۋروپا بىرلىكىگە كىرەمدۇ، كىرمەمدۇ، ھېچ قىزىقمايدۇ. ئەمما خىتاي قىزىقىدۇ. بىر قانچە قېتىم خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ سۆزچىسى تۈركىيەنىڭ ياۋروپا بىرلىكىگە كىرىشىنى ھەر زامان قوللايدىغانلىقىنى ۋە كىرسە تېخىمۇ ياخشى بولىدىغانلىقىنى دەيدۇ. خىتاي مۇتەخەسسىسلەر ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ دېگەن ۋاقتىدا ئوتتۇرىغا قويغان ھېلىقى كۆز قارىشى شۇ. ئەگەردە ياۋروپا بىرلىكىگە كىرەلمىسە تۈركىيە، ئوتتۇرا ئاسىياگە قايتىدۇ. ئوتتۇرا ئاسىياگە قايتسا، ئەبەي دېگەندەك، ئوتتۇرا ئاسىيادا كۈچلۈك بولىدۇ، شەرقىي تۈركىستان مەسىلىسى تېخىمۇ چاتاق بولىدۇ دېگەندەك. ئۇنىڭ ئۈچۈن ياۋروپا بىرلىكىگىلا كىرىپ كەتسۇن، بۇ ياققا كەلمىسۇن دەپ دەۋاتىدۇ. ئەمما بۇنداق بولمىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. تۈركىيە يالغۇزلا بىر تەرەپلىك بىر سىياسەتنى ئېلىپ ماڭمايۋاتىدۇ، كۆپ تەرەپلىك ئېلىپ بېرىۋاتىدۇ. ھەمدە تاكتىكلارنى ئويناپ. بۇرۇنقى ھاكىمىيەتلەر، ھۆكۈمەتلەر بۇنداق تاكتىكلارنى پەك ئوينىيالمايتتى، ھازىر ئويناۋاتىدۇ. ئەمما تاكتىك ئوينىغان ۋاقتىدا چوقۇم ئىككىنچى بىر پىلانلىرى بولۇشى لازىم. بىرىنچىسى زىيانغا چۈشكەن ۋاقتىدا ئىككىنچىسى بولۇشى لازىم. بەلكى ئۈچىنچىسىدە بولۇشى مۇمكىن. تۈركىيە، ياۋروپا بىرلىكى، تۈركىيەنىڭكى، نېمە، خىتاي تۈركىيەنىڭ ياۋروپا بىرلىكىگە كىرىشىنى بەك خالايدۇ. ئەمما مۇشۇنىمۇ ئويلاپ قويۇش لازىم. ئەگەردە ياۋروپا بىرلىكىگە كىرگەن تەقدىردە، ياۋروپانى ئارقىسىغا ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيا كەلسىچۇ؟ تېخىمۇ تەس بولدى خىتاي ئۈچۈن. بەزى خىتاي تەتقىقاتچىلارنىڭكى يازغان قارىغان چاغدا، ئەگەردە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرگەن تەقدىردە، تۈركىيە بىر تۇرۇۋات، تۇرۇۋاتنى بەلكى سىلەر بىلىسىلەر، يەنى شپىيون. ئۆز ۋاقتىدا مۇشۇ يۇنان ۋە گرېتسىيەدە بولغان بىر ھېكايە بىلىسىلەر. ئىككى تەرەپ ئۇرۇشقان گەپ، بىر-بىرسىنى يېڭەلمىدى. يېڭەلمىگەندىن كېيىن، ئاۋۇ شەھەرنىڭكى سىرتىدىكىلەر ئۇنىڭدىن كېيىن، مەغلۇبىيەتكە ئۇچرىدۇق ئەمدى، بىز قايتايلى، سىلەرگە بىر ئات ھەدىيە قىلايلى ئەمدى دەپ، ياغاچتىن ياسىغان ئات. ئۇ ياغاچ بىلەن ياسىغان ئاتنىڭ ئىچىگە ئەسكەرلەرنى تولدۇرۇپتۇ-دە. ئىشىكنىڭ ئالدىغا، نېمە، كالې بار، ئۇ كالېنىڭكى دەرۋازىغا قويۇپ قويۇپتۇ. شۇنىڭ بىلەن ئۇلار كەتكەندىن كېيىن، ئىچىدىكىلەر شۇنىڭ بىلەن بۇنى ئېلىۋالايلى دەپ، دەرۋازىنى ئېچىپلا، ئاتنى ئىتتىرىپلا، چاقى بار ئات، ئىتتىرىپلا ئەكىرىۋاپتۇ-دە. يوغان بىر ئات ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇخلاپ قاپتۇ. يېرىم كېچىدە ئاتنىڭ ئىچىدىكى ئۇ ئەسكەرلەر چىقىپ، كالېنىڭ ئىشىكىنى ئېچىۋېتىدۇ-دە. ئېچىۋەتكەندىن كېيىن جەڭ، مەغلۇبىيەت، ئاۋۇ كالېنىڭ ئىچىدىكىلەر مەغلۇبىيەتكە ئۇچرايدۇ. تۈركىيەنىمۇ ئاشۇ ئاتقا ئوخشىتىۋاتىدۇ. يەنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئىچىگە كىرسە، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنى بۇزۇپ قويىدۇ. بىز ئىتتىپاقىمىز، ئەبە مەن ساناپ كەلدىم، نۇرغۇن نېمىلەر بار، نۇقسانلار بار، نۇرغۇن كەمچىلىكلەر بار. ئۇلار بىلەن بىرلىكتە تۈركىيە كىرگەندىن كېيىن تېخىمۇ بىر چاتاق چىقىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن تۈركىيە مەيلى تارىخ بولسۇن، دىنىي بولسۇن، ئېتنىك بولسۇن، ھەر جەھەتتە ئوتتۇرا ئاسىيادا تەسىرى بار. ئەگەر تۈركىيە مۇشۇ تەسىر كۈچى بىلەن، بۇ تۈركىيەنىڭكى ئالاھىدىلىكى ۋە تۈركىيەنىڭكى كوزۇ، كوزۇر، تۈركىيەنىڭ كوزۇرى. بۇنىڭ بىلەن ئەگەر ئۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرسە، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا خىتاي، رۇسىيەدىن باشقا ئۈچىنچى باش يارىتىلىدۇ. زاتەن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا ئىككى باش بار، بىر خىتاي، بىر رۇس. تۈركىيە كىرسە ئۈچىنچى بولىدۇ. شۇنىڭغىمۇ بەك خالىمايۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدەك بىر دۆلەتنىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرگەن چاغدا ئۇيغۇر مەسىلىسى يا دا شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن قىزىقىدىغانلىقىدىن ئەنسىرەيدۇ. يەنى بۇ سەۋەبلەرنى يىغىپ كەلگەن چاغدا تۈركىيەنىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرىشىنى خىتاي خالىمايدۇ. ۋە ئۇزۇن يىلدىن بېرى ئۇنى شۇ چەتكە قېقىپ تىرىشىپ كەلدى. ئەمما رۇس ۋە قازاقىستان، رۇسىيە ۋە قازاقىستان تۈركىيەنى ئەكىرىشكە تىرىشىۋاتىدۇ. رۇسىيە ۋە قازاقىستان نېمە ئۈچۈن تۈركىيەنى ئەكىرىشكە تىرىشىۋاتىدۇ؟ خىتاينىڭكى ئەنسىرەشلىرىنىڭ قازاقىستان ۋە رۇسىيە ئۈچۈن ئەنسىرەش ئەمەس. يەنى مۇنداق چۈشەندۈرەي. تۈركىيە ئەگەر شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا بولسا، رۇسىيە راھەتلىنىدۇ. چۈنكى خىتاينى تەڭپۇڭلايدىغان بىر كۈچ پەيدا بولدى دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن. ئەمدى كېلەيلى، ئەگەردە ئەزا بولۇپ قالسا، تۈركىيە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئەزاسى بولۇپ قالسا، قانداق بىر تەسىر يەتكۈزىدىغانلىقىنى. ماۋۇ پىرىنسىپ جەھەتتىن دېيەيلى. سىلەرمۇ بىلىسىلەر، تۈركىيە ياۋروپا بىرلىكىگە كىرگەن ۋاقتىدا نۇرغۇن قوراللار بار، نۇرغۇن شەرتلەر بار. ھازىر بىلىمىز، 35 دانە شەرتنى قويغان گەپ، فاسىل دەيدۇ. ئۇ شەرتلەرنى بىردىن، بىردىن، بىردىن ھەل قىلىش لازىم. يىل ئۇزىغانسېرى شەرتلەرمۇ كۆپەيدى-دە. ئاشۇنىڭغا ئوخشاش شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭمۇ شەرتلىرى كۆپىيىۋاتىدۇ. ھەمدە تەلەپ قىلغان سەۋىيەمۇ يۇقىرى بولۇۋاتىدۇ. شۇنىڭغا تۈركىيە ئالدىراپ-سالدىراپ ياۋروپاغا كىرەمكەندەك، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرگەن چاغدا بۇ شەرت تولۇق ئەمەس، ئۇ شەرت تولۇق ئەمەس بۇ. مىسالغا، بىر شەرتنىلا دەپ بېرەي، چۈشىنىۋالالايسىلەر. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى ئاساس ئەزاسى بولۇش ئۈچۈن بۇ رايوننىڭ دەۋلىتى بولۇش لازىم. تۈركىيە جۇغراپىيە جەھەتتە بۇ يەردە ئەمەس، ئەمما جۇغراپىيەدىن باشقا ھەممە جەھەت بىلەن بىرلىكتە بۇ رايوننىڭ دەۋلىتى. شۇنداققۇ؟ تارىخ، كۈلتۈر، دىن، ئىرق، ھەممە جەھەتتىن. ئاشۇ شەرت بىلەنلا تۈركىيەنى كىرگۈزمەيدۇ-دە، ئەمدى جۇغراپىيە جەھەتتىن سەن بۇ يەردىكى ئەمەس. شۇنىڭغا سەن مەركەزگە كېلەلمەيسەن. ئۇنىڭدىن باشقا ئالدى دېيەيلى، دېسەكمۇ، قارا دەيدۇ، مۇنداق، مۇنداق شەرتلەر بار، بۇنىڭغا بويسۇنىسەن. مىسالغا، تېررور بىلەن كۈرەش قىلىش نېمىسى بار، كېلىشىم بار، ھەممە جەھەتتىن ئىمزا قىلغان. ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلارغا قارشى، تېررورىزمگە قارشى كۈرەش دېگەن ۋاقتىدا تۈركىيەمۇ تەشكىلاتنىڭكى ئالغان قارارىنى ئىجرا قىلماق مەجبۇرىيەتتە. ئەمما ئۇنى قىلغان تەقدىردە تۈركىيەنىڭكى غەرب دەۋلەتلەر بىلەن ئىمزالاشقان ئۇ كېلىشىم قانداق بولىدۇ؟ مىسالغا، سىياسىي جىنايەتچىلەرنى قايتۇرۇپ بېرەلمەيسەن. ئۇنىڭدىن باشقا تېررور دېگەن ۋاقتىدا بۇنىڭ ئۇقۇمى 150تىن كۆپ ئۇقۇم بار. يەنى ئىزاھى بار. بىر ئۇقۇمنىڭ ئىزاھى كۆپ بولغاندا، بۇ ئۇقۇم قايلامقان بىر نېمە دېگەن گەپ. ئۇ ۋاقتىدا تېررور دېگەن ۋاقتىدا سېنىڭ ئۈچۈن قەھرىمان، ئۇنىڭ ئۈچۈن تېررور. مۇنداق بىر ئەھۋال پەيدا بولىدۇ. يەنى تۈركىيە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرگەن تەقدىردىمۇ، ئۇلارنىڭكى شەرتلىرىنى ئەمەلگە ئاشۇرۇش بەك تەس. ھەم خىتاي بۇنى نېمە قىلمايدۇ. مىسالغا، كىردى دەيلى، ئۇيغۇرلارغا قارشى قانچىلىك بىر پائالىيەت قىلالايدۇ؟ مەنچە قىلالمايدۇ. تۈركىيە چۈنكى غەرب دەۋلەتلەر بىلەن بولغان بەزى كېلىشىملەر بار. ئۇنىڭدىن كېيىن غەرب دەۋلەتلەرنىڭكى قىممەت كۆز قارىشى، قىممەت قارىشى دېگەن بىر نەرسە بار. بولۇپمۇ ھازىرقى ھۆكۈمەتنىڭكى تاشقى سىياسەتتە ئۈچ ئاساس مىللىي مەنپەئەت بار. بىرىنچىسى دەۋلەتنىڭ بەقاسى، ئىككىنچىسى خەلقنىڭكى رەفاھى، رەفاھ ئۇيغۇرچە؟ ھە؟ خەلقنىڭكى باي ياشاش. ھە؟ پاراۋانلىق، ھە. ئۈچىنچىسى بولسا، مۇسۇلمان قېرىنداشلارنىڭكى، نېمە؟ قېرىنداشلىقى. شۇنىڭ بىلەن پۈتۈن ئىنسانلىقلارنىڭكى قېرىنداشلىقى. شۇنىڭغا قېرىنداشلىقنى تەكىتلەۋاتىدۇ. ۋە تۈركىيەنىڭكى پرىنسىپ سىياسىتى بۇ. مىسالغا، خىتاي تاشقى سىياسىتى. خىتاينىڭكى تاشقى سىياسىتىنىڭ پرىنسىپى، بۇرۇنمۇ دەپ ئۆتتۈم. ئىقتىسادنى قانداق جانلاندۇرىمىز ۋە گۈللەندۈرىمىز، ئۇنىڭ ئۈچۈن تاشقى سىياسەت بار. تۈركىيە بولسا باشتا قېرىنداش، قېرىنداش بولغاندىن كېيىن ھەمكارلىق قىلالايمىز. قېرىنداش بىز. بۇنىڭ ئۈچۈن ئاسان ھەمكارلىق، ھەمكارلىق ئىقتىساد. ئەگەر بىز قېرىنداش بولساق، سەن مېنى تەھدىتمۇ قىلمايسەن، شۇنداقمۇ؟ مەنمۇ سېنى قىلمايمەن. ئۇ ۋاقتىدا خەۋپسىزلىكمۇ قوغداندى. ئەبە مەن دېدىمغۇ، دەۋلەتنىڭ بەقاسى دېگەن گەپ خەۋپسىزلىك. خەلقنىڭ رەفاھى دېگەن گەپ ئىقتىسادىنىڭكى ۋە بولۇپمۇ ھېلىقى ئىقتىسادىي ھاياتنىڭكى سەۋىيەگە كېلىشى دېگەن گەپ. شۇنىڭغا تۈركىيە پرىنسىپال بىر سىياسەتنى، تاشقى سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ سەۋەب بىلەن بۈگۈن نۇرغۇن دەۋلەتلەرنىڭكى قوللىشىنى ۋە يا نۇرغۇن ئەرەب دەۋلەتلەرنىڭ تۈركىيەگە بولغان كۆز قاراشلارنىڭكى ئۆزگىرىشىنىڭ سەۋەبىمۇ بۇ. ئەمما ھەر زامان بۇنداق بولمايدۇ. داۋاملىق يېڭىلىق يارىتىپ، داۋاملىق يېڭىلىق يارىتىپ مېڭىش لازىم. بەزەندە بىر خاتا قىلىپ قالساڭ، مىسالغا، خىتاي سۈرىيە مەسىلىسىندە بىر خاتا قىلدى، ئەرەبلەرنىڭ كۆزىدە چۈشۈپ كەتتى. يەنى ئېتىبارى چۈشۈپ كەتتى-دە ئەمدى. رەھمەت. يەنى جىق ئەنسىرەش يوق. ھە؟ بۇ ئەمدى نۇرغۇن بىزگە چۈشەندۈرگەن بەزى مۇھىم نۇقتا مەسىلە ئەمدى. بۇ بۇ شاڭخەي ئىشبىرلىك تەشكىلاتىنىڭكى كۆرۈلگەن جازىسى بىلەن ئەمەلىيىتىنىڭ جىق زىت ئىكەنلىكىنى، ئاجىز ۋە كەلگۈسىنىڭ بەك پارلاق بولغان بىر تەشكىلات ئەمەس ئىكەنلىكىنى كۆرۈۋاتىمىز. ئەمدى پاكىستانلارنىڭ تۈركىيەنىڭكىنى بۇنى چۈشىنىۋاتىمىز. ئەمما بىز شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن بۇنىڭ بىلەن، بۇنىڭغا مۇشۇنداق تۈركىيە ۋە ياكى بىز دوست دەپ بىلگەن بىر دۆلەت يا قېرىنداش دۆلەتلەرنىڭكى خىتايغا يېقىنلىشىشىنى ناھايىتى خاتىرجەم ھالدا ياخشى بوپتۇ، بىزگە پايدىسى بولۇپ قالىدۇ دەپ مۇنداق كەڭ قورساق قاراش كېرەكمۇ يا ئەندىشە قىلىش كېرەكمۇ؟ بۇ خىتاينىڭ، تۈركىستاننىڭكى بىزگە نىسبەتەن داۋانىڭكى ئىلگىرىلىشىشى بىلەن ئالاقىلىق بولغان بىر مەسىلە. تۈركىيەنىڭكى، بولۇپمۇ شاڭخەي ئىشبىرلىكىگە چىقسا، بەلكى سىلەر بۇيان دېگەندەك، ئۇنىڭ ئىچىدە تۇرۇپ تۈركىستاننىڭ بەزى بىر گەپلىرىنى قىلىپ، يا ئالاقىدار بولۇشى مۇمكىن، مۇمكىن مەسىلىسى، ئەمما بىزگە نىسبەتەن، يەنى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئات چاپتۇرىدىغان يايلاقلىرىنىڭ بىرسى كېمەيگەن بولىدۇ. بۇ نۇقتىدىن ئۆتكەن تور بەتلەردە بەزى تارتىشلار ئوتتۇرىغا چىقتى. يەنى بىر شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئىچىدە تۇرغان كىشىلەر بۇنىڭغا قانداق پوزىتسىيە، قانداق قاراش كېرەك؟ چوقۇم ئەنسىرەش قىلىش لازىم. ئۇيغۇرلارنىڭكى بىرىنچى ئەۋلاد، ئىككىنچى ئەۋلادقىچە باشقا دۆلەتلەردە ياشىغان ئۇيغۇرلارنىڭ مەملىكەت سەۋداسى بار. ئۈچىنچى ئەۋلادتىن كېيىنلا ئاستا-ئاستا ئاجىزلايدۇ. ئۈچىنچى ئەۋلادتىن كېيىنلا تۈركىيە دۆلىتى ئۇيغۇر مەسىلىسىندىمۇ، شەرقىي تۈركىستان مەسىلىسىندىمۇ ئېغىر باسىدۇ ۋاقتىدا. شۇنىڭغا بىرىنچى ئەۋلاد ۋە ئىككىنچى ئەۋلادلار بۇنى چوقۇم ئەنسىرەيدۇ بۇنى. چۈنكى ئەبەي دېدىم، بۇ تەشكىلات باشتان ئاخىرى، ئىچى تېشى، ئەستە ۋە يا نېمىسى بولسا بولسۇن، ھەممىسى ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك. شۇنىڭغا تۈركىيەنىڭكى بۇنداق بىر تەشكىلاتقا ئەزا بولۇشى چوقۇم ئەنسىرەشكە سەۋەب بولىدۇ. ئەمما بىز مۇشۇ ئەبەقى ئانالىتىك سىستېما بىلەن نۇرغۇن بۇ نېمىلەرنى ئاڭلاتتۇق. تۈركىيە كىرەلەمدۇ، كىرەلمەمدۇ، كىرسە قانداق بولىدۇ، كىرمىسە قانداق بولىدۇ، قانداق بىر تەشكىلات، ھەممىنى چۈشەندۈردۈم. يىغىپ كەلگەن چاغدا تۈركىيە بۇ تەشكىلاتنىڭ ئالتە ئەزا بارغۇ، ئۇ يەرگە كېلەلمەيدىغانلىقىنى ۋە ھەپ چەتتە قالىدىغانلىقىنى. بۇ تەشكىلات ئەتە-ئۆگۈن ئەگەردە چۇۋۇلۇپ كەتسە، تۈركىيەنىڭ كىرىشقانلىقىنىمۇ بىلىمىز يوق دەپ، ئۇنىمۇ بىراز نېمە قىلدۇق، تېخى ئۇزاققا بارمىدۇق. ئەگەردە ئىلمىي جەھەتتىن بىز مۇنداق قارايدىغان بولساق، ئەنسىرەش بەك بولمايدۇ. يەنى بۇ تەشكىلات ئادەم بولالمايدۇ. ۋە مەۋجۇدىيىتىنى داۋام قىلىدۇ، توغرا. ئەمما ئاشۇنداق بىر چوڭ تەسىر يەتكۈزەلەيدىغان بىر ھالغا كېلىش بەك تەس. بۇنى كۆرۈۋالغاندىن كېيىن بىز بەك ئەنسىرىمىسەكمۇ بولىدۇ دەپ بىلىمەن. پەقەت، پەقەت ھەر ۋەزىيەت ھەر زامان ئۆزگىرىدۇ. ئەگەر باشقا بىر شەكىلدە ئۆزگىرىپ قالسا قانداق بولىدۇ؟ ئۇ ۋاقتىدا بىلەلمەيمىز ئەمدى. چۈنكى ئىنساننىڭ بىلەلەيدىغان، يەنى كەلگۈسىگە قارىتا بىلەلەيدىغان چەكلىك. ھازىرقى مەۋجۇت ئەھۋالغا قاراپ دەۋاتىمىز ئەمدى. چۈنكى ئىستراتېگىيە دەرسىنى، لېكسىيەنى سۆزلىگەن ۋاقتىدىمۇ دېدىم، بۈگۈن قىلغان ئىشىڭ ئەتىنىڭكى نەتىجىسىنى تەشكىل قىلىدۇ. يالغۇزلا بۈگۈن ۋە ئەتىنىڭ ئارىسىندىكى ئۇ باسقۇچتىكى ئۆزگىرىشنى بىلەلمەي قالىمىز. يەنى بۈگۈن نېمە ئىش قىلساڭ، ئەتە شۇ ئىش بولىدىغۇ. ھېلىقى ne ekersen onu biçersin دەيدىغۇ مانا تۈركچىدە. نېمە تەرسەڭ شۇنى ئورىسەن دەپ. شۇنىڭغا ئوخشاش ھېلىقى ئىنساننىڭ بىلەلەيدىغان چەكلىك، ئەمما ئاۋۇ باسقۇچنىڭ ئىچىدە، مىسالغا، 3-ئاينىڭ بېشىدىن 6-ئاينىڭ ئاخىرىغىچە بۇ باسقۇچنىڭ ئىچىدىكى ئۆزگىرىشنى بىز بىلەلمەيمىز. قار يېغىپ كېتەمدۇ، يەر تەۋرەپ كېتەمدۇ، چېكىرگە ھېلىقى ئاپەت بولۇپ كېتەمدۇ، ئۇنى بىلمەيمىز ئەمدى. ئەمما بۇغداي تەرسەم بۇغداي ئورىمەن دېگەننى بىلىمىزغۇ. يەنى بۈگۈنكى مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى بۈگۈنكى ئەھۋالىغا قاراپ، ئەتە-ئۆگۈن ئۇنچىلىك تەسىرلىك بىر تەشكىلات ھالىغا كەلمەيدۇ دەپ دەۋاتىمىز. ئەمما ئۇ باسقۇچتىكى ئۆزگىرىشنى بىز بىلەلمەيمىز ئەمدى. شۇنىڭغا ھېلىقى بىزگە جىق تەسىر بولمايدۇ دېگەن تەقدىردىمۇ تەييارلىقتا بولۇش لازىم. ئىككىنچى پىلاننى چوقۇم قۇرۇش لازىم. رەھمەت.